الحمد لله كفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر. تمام قسم تعریفات، حمد و ثنا اللہ رب العالمین ءِ واسطہ انت۔ درود و سلام بہ بی بسرا امام الانبیاء، خاتم الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ اللہ رب العالمین ءَ انسان جوڑ کتگاں وتی عبادت ءِ واسطہ، تاکہ ما آئی عبادت ءَ بکنیں۔ مردم گڑا انسان ءَ لوٹی بایدیں آ وتی زندگی ءِ ہر وقت و ہر لمحہ ءَ اللہ رب العالمین ءِ منشا و لوٹ ءِ مطابق ءَ بگوازینی، اللہ ءِ عبادت ءَ بکنت و اللہ ءِ نزدیکی ءَ حاصل بکن۔ اللہ رب العالمین ءَ لہتے ہنچیں وشین و بہترین و خوبصورتیں روچ مارا داتا کہ آہانی توکا اللہ ءِ عبادت چہ ایدگہ روچاں آہانی فضیلت و عظیمت و اجر و مزد گیشتراں۔ چا روچاں لہتے ذوالحجہ ءِ دہیں روچاں کہ اے ہما روچاں اشانی فضیلت ءِ گواہی اللہ ءِ نبی ءَ صلی اللہ علیہ وسلم ءَ داتا۔ اور اللہ رب العالمین ءَ اے دہیں روچانی قسم وارتا، آ عظیمیں ذات کہ یک چیزے ءِ قسم ءَ بوا، آ چیز و آ روچانی فضیلت سرا ہمے چیز دلالت کن کہ آ سکیں فضیلت والائیں و سکیں عظیمیں روچاں۔ اللہ رب العالمین قرآن ءِ توکا فرمائنی، والفجر وليال عشر۔ الہ العالمین اے دہیں روچانی قسم ءَ ورگائیں۔ احمد و بخاری توکا چہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ روایتیں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما من ایام العمل الصالح فيها احب الى الله من هذه الايام، يعني ايام العشر۔ قالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله؟ قال ولا الجهاد في سبيل الله الا رجل خرج بنفسه وماله ثم لم يرجع من ذلك بشيء۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے روچانی توکے عبادت، اے روچانی توکے عبادت درستیں دنیا ءِ درستیں روچاں چہ اللہ رب العالمین ءَ دوستراں، یعنی ہمے قربانی ءِ عید ءِ دہیں روچانی۔ تو آ فرمائنی کہ صحابہ کراماں جست کو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ، اے اللہ ءِ نبی، اگر یکے اللہ ءِ راہ جہاد ءَ برو، چہ جہاد ءَ ہم اے روچانی فضیلت گیشتریں؟ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، اے دہیں روچانی عبادت و اے دہیں روچانی فضیلت چہ جہاد ءَ روکیں مردم ءَ، آ مردم کہ جہاد ءَ رو، مجاہدے کہ جہاد کن، چائی عمل ءَ چہ ہم اے روچانی فضیلت و اے روچانی عبادت ءِ فضیلت گیشتریں، بغیر ہما مجاہدہ کہ یک مجاہدے گوں وتی مالا، یعنی مال و جانا اللہ ءِ راہ قربان کن، رو جہادا، مالاں گوں پدا نہ آئی جند واپس کے، نہ آئی مال واپس باں، یعنی آ وتی مالا ہم قربان کن اللہ ءِ راہ، آئی جان ہم قربان بی، بغیر ہما مجاہدہ، یعنی آ مجاہد ءِ فضیلت گیشتریں، بلے عام مجاہد ءَ چہ اے روچانی عبادت و فضیلت گیشتریں، بلے آ مجاہد کہ رو گوں جان و مالاں درستاں قربان کن، ہچی پدا واپس نیے بغیر چہ آئیا۔ جہاد چونیں عظیمیں چیزے کہ یکے انسانے الہ العالمین ءِ راہ ءَ روت، کافرانی خلافا اسلام ءِ سربلندی ءِ واسطہ وتی جانا قربان کن۔ جان ءِ قربان کنگ سکیں بلاہیں گپے۔ گوشدارگ، زبان ءِ سرا بیان کنگ و اور عام مردم شما گوش دارے، گوشدارگ ءَ سک وشیں۔ منی واجہ براس، من وتی جانا قربان بکناں، اے دنیا ءَ من یلہ دیگ لوٹاں، پاک ختم بی منی دنیا، اے سکیں گرانیں گپے۔ بلے انگا اے روچ اللہ رب العالمین ءَ پرما چون آسانی کتا، اے روچانی فضیلت کہ اے روچانی توکا ما عبادت بکنیں۔ اگر مارا اے گنجائش نی، اے جرات نی، اے ایمان نیستیں، بلے اے روچانی توکا صدقہ و خیرات، اے دگہ نیکیں کار، اللہ ءِ عبادتاں شما کت کنیں نا۔ بایدیں گیشی بیاریں اے نیکیانی توکا ما۔ اور ہمے وڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دگہ یک روایت توکا فرمائیں، ما من عمل ازكى عند الله ولا اعظم اجرا من خير يعمله في عشر الاضحى۔ یعنی اے قربانی ءِ دہیں روچانی توکا کہ آ عملی و عبادتی مردم کاں، آ اللہ رب العالمین ءَ چہ درستیں روچانی عبادت و عمل ءَ چہ دوستراں۔ یعنی اللہ ءِ کرا دوسترین و عظیمت ترین، فضیلت والا ترین روچ ہمے دہیں روچاں، ذوالحجہ ءِ ہمے عید ءَ چہ پیسر دہیں روچاں، تاکہ عید بی، اے دہیں روچانی سکیں بلاہیں فضیلتی۔ اے دہیں روچانی توکا مردم کوشش بکن گیشا چہ گیش نیکی گوں اللہ ءَ نزدیکی، چطور ما اللہ ءَ راضی بکنیں، ہرچ احکامے کہ ساری ءَ ما آنی سرا عمل کتا، اے روچانی توکا گیشتر مردم نفلی عبادت و آدگہ عبادتاں گیشی بیاری۔ اور ہمے وڑا اے روچانی توکا چمے یک روچے قربانی ءِ روچیں، عید ءِ روچیں، آ روچا ما اللہ ءِ واسطہ، اللہ ءِ نام ءَ قربانی کنیں کہ اللہ رب العالمین ءِ حکم ءَ، ہما حکمے کہ مارا الہ العالمین ءَ داتا، ما ہمائی پرمان برداری ءَ کنیں و قربانی کنیں۔ سکیں بلاہیں عظیمیں روچے۔ علماء کرام فرمائنا، چی روچانی توکا یعنی فضیلت والا تریں، عظمت والا روچ قربانی روچیں، عید روچیں، ہمیں مزنیں عید روچیں۔ ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اعظم الایام عند اللہ یوم النحر و یوم القر، یعنی عظیمت والا تریں، مستریں روچ اللہ رب العالمین کرا قربانی روچیگیں، چاہیے چی بعد منائے روچیں کہ حاجی منائے روان تو ہمودا نندا۔ اور اول اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہمیں عید روچیں کہ مسلمان قربانی کنا۔ ای عید روچ ہم ہمیں دہیں روچانی توکا کے، اور ہمیں وڑا عرفات روچ چونیں بلاہیں عظیمتیں، عظیمت والائیں، فضیلت والائیں روچے کہ آ روچا اللہ رب العالمین کے ہرچی کہ عرفات روچ میدانا موجوداں، آ درستانی گناہاں معاف کاں۔ اور ہمیں وڑا آ روچا اللہ رب العالمین بازیں جہنمی چی جہنم ہم آزاد کاں۔ آ روچ ہم ہمیں دہیں روچانی توکائیں۔ اور عرفات روچ حج اہم ترین روچیں، اصل حج و عرفاتیں۔ عرفاتا نندگ، عرفات میدانا موجود بوگ مین رکن حج۔ ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ما چہ اللہ رب العالمین گمان داراں، صوم یوم عرفہ احتسب علی اللہ ان یکفر السنة التی قبلہ والتی بعدہ۔ مسلمہ روایت کتا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی امید ہم چی چی اللہ العالمین کہ ہر کس روچ عرفات روچا روچک بی بی، ہما مردم کہ حجا نرواں، حاجی کہ اودا موجوداں، آہانی واسطہ روچک بوگ جائز نہیں۔ ہمیں مردم کہ حجا شت کت نہ کناں، ہمیں دگہ وتی لوگانا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے روچک بے۔ ہما یکیں روچا کہ حاجی اودا عرفات روچا شما روچک بے، شما یک سالے گوستگیں و یک سالے آوکیں گناہ معاف باں یک روچے روچگیا۔ اے عرفات روچ ہم اے دہیں روچانی توکا کے۔ اگر اے دہیں روچاں دگہ فضیلت مبوتیں، ہمیں یکیں عرفات روچ فضیلت بس اے دہیں روچانی واسطہ، بلے نہ، انگا آ دہیں روچانی وت دگہ چچو فضیلت اللہ رب العالمین داتگن تو آہانی فضیلت بیان کتگاں۔ اور ہمیں وڑا اے روچانی توکا مردم گیشا چہ گیش نیکی بکاں۔ ہمیں وڑا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما من ایام اعظم عند اللہ ولا احب الیہ العمل فیہن من هذه الایام العشر فاکثروا فیہن من التہلیل والتکبیر والتحمید۔ چی روچاں چی عظیمت والا ترین روچ، دوسترین روچ اللہ رب العالمین کرا دگہ ہچ روچ نہیں۔ اے روچانی مقابلہ دگہ ہچ روچ اللہ چو دوست نہیں، چو فضیلت والا نہیں اللہ کرا۔ گڑا اے روچانی توکا گیشا چہ گیش اللہ تسبیحا بیان بکنے، اللہ مزنیا بیان بکنے، اللہ وحدانیتا بیان بکنے۔ اللہ اکبر، لا الہ الا اللہ، سبحان اللہ، گیشا چہ گیش اے روچانی توکا ہمشاں بوانے۔ اور اے دگہ ذکر و اذکار ہم کہ روایتانی توکا اتکاں، آ دگہ ذکر و اذکاراں گیشا چہ گیش اللہ ذکرا بکنے، اللہ یادا بے، اللہ تعریفا بکنے۔ اور ہمیں وڑا اے روچانی توکا مردم گیشا چہ گیش صدقہ بکاں۔ پمشا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما نقصت صدقة من مال، مسلمہ روایت کتا کہ آ مالے کہ تو صدقہ کنے، اللہ راہ دیے، آ تی مالانی توکا ہچ کمی نیے، ہچ کم نبی۔ ہرچی کہ تو اللہ راہ دیے، بسم تی مالانی توکا موجوداں، اللہ ترا گیشتر داں، تی ہمیں مالانی توکا برکت داں۔ تو ظاہری طورا گندگا ہے کہ منی کرا 10,000 ہا، من 5,000 دیاں، پنچ باں کم باں، نہ، ہمیں پنچینا پدا ہمینچو برکت مان بی، تی آ دہینا مان نہ بوتا۔ بلکہ اللہ رب العالمین انگا گیشتر برکتش داں، پچا اللہ العالمین کرا مچیں۔ اگاں ترا 10,000 ہا، اللہ مکہ ترا بیماری اگے، دگہ مصیبتی اگے، تو ایکسیڈنٹ کو تی دہے دہ رو، بلے تو پنچ اللہ راہ خرچ کتا، ہما پنچیں ایراں اللہ رب العالمین تی آوکی مصیبتاں ترا بچارینی، چی بیماری ترا بچارینی، چی ایکسیڈنٹ ترا بچارینی، دگہ چچو تکلیف و مصیبت آئیگا بوتا، اللہ رب العالمین ترا بچارینی، ہمشی تی مال توکا برکت کے اور دگہ چنچو برکت کے اللہ رب العالمین وت بہتر زاں۔ آ چی وڑ تی مال توکا، تی روزگار توکا برکت کاری، آئی دستا گیش کمی، ہچ کمی نہیں ہے آئی بادشاہ توکا۔ اور ہمیں وڑا اللہ رب العالمین قرآن توکا فرمائنی، یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلة ولا شفاعة۔ اے مسلماناں، اے ایمانداراں، خرچ بکنے اللہ راہا چار روچا چہ پیسر کہ آ روچا نہ سفارش کارا کے، نہ دوستی کارا کے، نہ کس کسی کارا اتکت کا، آ روچا چہ پیسر خرچ بکنے اللہ راہا صدقہ و خیرات۔ یعنی آ روچ قیامت روچیں۔ اے مسلماناں، وتی مالان صدقہ و خیرات بکنے، اے دنیا توکا غریبانی حیالداریا بکنے، اللہ راہا وتی مالان خرچ بکنے، تاکہ ہمیں خرچ کتگیں قیامت روچے پریشانی و تکلیفیاں شمارا بچارینی۔ یعنی ہمیں روچے مرچیں داتگیں صدقہ تی قیامت کارا کے، اودا تو قیامتا گندیش تو اودا افسوس کنے، ہے افسوس کہ دنیا یا ما گیشتر وتی مال درو بداتین اللہ راہا، بلے اودا کارانی ہنو وقت ہا۔ پرچا کہ اللہ فرمانی کہ خرچ بکنے اللہ ءِ راہ ءَ، چیا چہ پیسر ہما روچا کہ اودا سفارش کارا نیے، کسی دوستی کارا نیے، آ ہما روچے، پرچا کہ اودا کس کسی کارات کت نہ کن، اودا کسی سفارش نہ چلی۔ اودا دنیا ءَ کیتی دوستی، آدا آہانی دوستی ہچ کارا نیایاں، آدا چا دوستا تو وت بیزار بے، آہانی دوستی تو ترا فائدہ دات کت نہ کناں۔ اے دنیا اگہ کتی دوستیں، آ کوشش کن ترا فائدہ بدیاں۔ اودا اے دنیا ءَ تو جاگے پسے ترا تعلقات ءَ واسطہ ءَ کتی سفارش ءَ کن، آدا کسی سفارش کارا نیے، کسی دوستی کارا نیے۔ اور کوشش بکنے اے دہیں روچانی توکا اللہ ءِ نیکی، ہرچ نیکی، ہرچ کجام وڑا اللہ ءَ راضی کنگ، اللہ راضی بی، گیشا چہ گیش اللہ ءَ راضی بکنے۔ مردم ہر وقت ءَ کوشش بکن، بلے اے دہیں روچانی توکا مؤمن تیار ببی، اے دہیں روچانی توکا وتی نیکیانی توکا گیشی بیاری، وتی صدقہانی توکا ہرچ کارے کہ تو عام روچاں کتا، آہانی توکا گیشی بیار، گیشتر بکنے، تیار ببی مردم اے روچانی واسطہ کہ مارا اے روچ فضول گوازینگی نہاں، ضائع کنگی نہاں۔ اے اللہ ءِ غنیمتاں، اللہ رب العالمین ءِ ہما احسان ہمے سرا کہ چشیں وشیں روچ مارا داتا، چشیں فضیلت، چشیں غنیمت، بلے ما چشاں فائدہ بزوریں، چشاں ضائع مگوازینیں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگ ءِ توفیقا بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔